ساݙے دلاں نوں منور و معطر فرمائے۔ اڄ دی خوبصورت حسین ترین محفل زیر اہتمام انجمن رضائے مصطفیٰ دی خوبصورت حسین ترین لمحات، قبولیت دیاں گھڑیاں، محبت مصطفیٰ دے قافلے اچ شمولیت دیاں گھڑیاں، اللہ ایسیاں گھڑیاں بار بار نصیب فرمائے۔ عالم اسلام دے عظیم نعت گو شاعر جناب قبلہ احمد علی حاکم صاحب آف ساہیوال تشریف فرما نے۔ بس دو شعر آپ دی موجودگی اچ پیش کرݨے توں بعد میں عالم اسلام دے عظیم ثنا خواں دے حوالے کرݨے۔ دوستان محترم، بھائی حاکم صاحب نے ہک خوبصورت شعر لکھیا، تہاݙی سماعتاں دی نذر کر رہے ہیں کہ ہر ہک بے چین جہان اندر، تھک تے نہیں ڳئے؟ عشق مصطفیٰ نال سرشار ہو، نبی پاک دے تابعدار ہو، حبدار ہو، مدینے جاݨ واسطے تیار ہو، پھر ہتھ چا کے ٻولو سبحان اللہ، سینے تے زور لا کے ٻولو سبحان اللہ۔ ہر ہک بے چین جہان اندر، بھئی دم دم نال او چین نوں لبھدا ہے، چھڈ کے تخت شاہانہ ہر ہک شاہ اوہدی پاک نعلین نوں لبھدا ہے، اوہدے در دا حاکم ہر منگتا در شاہ ثقلین نوں لبھدا ہے۔ ہر کوئی قرآن نوں لبھدا ہے پر قرآن حسین نوں لبھدا ہے۔ ہر کوئی قرآن نوں لبھدا ہے پر قرآن حسین نوں لبھدا ہے۔ کیوں لبھدا ہے؟ کہ الحمد للہ والناس توڑی قرآن حسین دے۔ تسی ہتھ چا کے آکھݨا حق اچ، قرآن حسین دے۔ جیندا دل مندا ہے او ٻولے قرآن حسین دے۔ سارے ٻولو قرآن حسین دے۔ الحمد للہ والناس توڑی۔ مسلمانو، قرآن حسین دے حق اچ، شیطان یزید دے حق اچ، رحمان حسین دے حق اچ۔ تے منہ نال زبان دا حق نہ کھا، اے زبان حسین دے حق اچ، کائنات دا ہر غیرت مند انسان حسین دے حق اچ۔ کیونکہ دوستان محترم، بہت قیمتی جملہ ٻول رہی ہاں کہ بہت ہی سوہݨا جملہ کہ توجہ ہے میرے بیلیو، کہ بہت سوہݨا جملہ سماعت فرماؤ کہ قرآن حسین دے حق اچ کیوں ہے؟ نبی دا نور ہے، علی دا چین ہے۔ جتنا مولا علی نال پیار ہے، ذرا ہتھ چا کے نعرہ حیدری۔ نبی دا نور ہے، علی دا چین ہے، نبی دا نور ہے، علی دا چین ہے۔ ہک شعر ݙے رہی ہاں قوم نوں، کی یاد کرسو کہ عقل ہووے، شعور ہووے، نہ بندہ سیداں توں دور ہووے۔ او بھائی، علی نوں منݨ دی ہکا ہی شرط ہے جو پیو دا پتہ ضرور ہووے۔ ہݨ ہتھ چا کے ٻولو نعرہ حیدری۔ سنیو، گھبرا کے نہ ٻولو، کیونکہ دوستان محترم، بہت قیمتی جملہ ݙے رہی ہاں، بہت ہی قیمتی جملہ ݙے رہی ہاں۔ عشق ملسی، سرور ملسی، نالے قرب حضور ملسی۔ جس تے پنجتن پاک راضی، اس نوں جنت ضرور ملسی۔ نبی دا نور ہے، علی دا چین ہے، او کھیر زہرا دا پیندا رہ ڳئے۔ بہشتاں وچوں پگھوڑا آیا ہے، حسین اس وچ جھٹیندا رہ ڳئے۔ نادان پچھدا حسین کون ہے، حسین کیا ہے؟ حسین اللہ دا او قرآن ہے جو نیزے تے پڑھیندا رہ ڳئے۔ اور بھائی جان، میرے پیر نصیر الدین نصیر نے کی فرمایا کہ آفاق میں نام کر گیا ہے شبیر، حجت تمام کر گیا ہے شبیر، جس کا دو جہاں میں ممکن نہیں جواب، علی اکبر دے کے وہ کام کر گیا ہے شبیر۔ میں وادی کربلا توں صدقے۔ اڄ دی ملاقات دا بھائی محمد بخش، بھائی اظہر صاحب، آخری شعر۔ میں والی کربلا توں صدقے، میں والی وفا دا بݨ کے خلاصہ رہ ڳئے، رضا دا سید شناسہ رہ ڳئے، نہیں فاسق فاجر دی بیعت کیتی، توڑے ترائے ݙینہہ پیاسا رہ ڳئے۔ میں والی کربلا توں صدقے، میں والی کربلا توں صدقے، سخی توں صدقے، سخا توں صدقے، یا حسین تیرے صبر و رضا توں صدقے، نالے جود و عطا توں صدقے، میں ایسی مہر و وفا توں صدقے، جو نانا پڑھدا ہے تسبیح 70، حسین بدلے چ ݙیندا ہے 72۔ نبی پاک دی ابتدا توں صدقے، حسین تیری انتہا توں صدقے۔ نبی پاک دی ابتدا توں صدقے، حسین تیری انتہا توں صدقے۔ دوستو، سچی بات ہے، آخری بات ہے کہ اے فرض ہن مثل امامت دے جیڑھے فرض حسین ادا کیتے۔ بھائی حاکم صاحب نے لکھیا ہے نا، حسین پاک دا آخری سجدہ شمر نے ہک وار کیتا ہے۔ دوسرا سوچی ٻہہ ڳیا کہ حسین میرے ݙر توں نہیں سر چکدا، لیکن حسین پاک نے کی فرمایا؟ سجدے چوں سر نوں چا لواں میں کس طرح شمر، اور مسجود آ گیا ہے میرے سجدے کے سامنے۔ اللہ، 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 سجدے چوں سر نوں چا لواں میں کس طرح شمر، مسجود آ گیا ہے میرے سجدے کے سامنے۔ اے فرض ہن مثل امامت دے، جیڑھے فرض حسین ادا کیتن۔ بابا، اے پاک قرآن تے مسجد منبر، ایویں سمجھ حسین عطا کیتن۔ الطاف، نہ ویکھ انہاں وعدیاں نوں جیڑھے نال حسین خدا کیتن۔ بابا، او خرچے ڳݨ اسلام اتے جیڑھے رل کے بھیݨ بھرا کیتے۔ یا علی، یا علی، یا علی۔ اس نوجوان دی اس پرعزم محبت نوں ہک شعر ہور ݙے ݙینا کہ جیویں ویر اونویں ہمشیر کیتا، حق پورا صبر رضا دا، او دختر پاک بتول دی ہا، او پتر ہا شیر خدا دا۔ بابا، جیویں خرچ کیتا ہے پیو اکبر تے، میں پڑھ رہی ہاں، توں سݨ رہی ہیں۔ اے کربلا توں پچھ سیداں دا خرچہ کتنا ہویا۔ جیویں خرچ کیتا ہے پیو اکبر تے، اونویں خرچ ہے عون دی ماء دا۔ الغرض برابر دین اتے احسان ہے بھیݨ بھرا دا۔ اللہ حاضری قبول فرماوے۔ اللہ تہاݙا چل کے آوݨا ذوق ہے۔ موسم جس طرح دا وی ہا، موسم جس طرح دا وی ہا، لیکن تہاݙا ذوق، تہاݙا پیار، اللہ سلامت رکھے۔ بھائی حاکم صاحب نے بہت پیاری منقبت لکھی، لیکن او تاں ہک شعر جیڑھے میں موضوع پڑھیا نا کہ خرچہ بھیݨ بھرا دا، اس بارے بھائی حاکم صاحب نے منقبت دی، لمبی منقبت ہے، لیکن اکو شعر پڑھنا کہ زینب کے خیالوں میں یہ بات نہیں تھی۔ اس سے بڑی قربانی کیا ہو سکتی ہے کہ زینب کے خیالوں میں یہ بات نہیں تھی، زہرا کے حسیں لال کی تدفین نہ ہوگی۔ زینب کے خیالوں میں، زینب کے خیالوں میں یہ بات نہیں تھی۔ اللہ دی قسم ہے، آئیاں ترائے شاماں سادات اتے۔ تھل آلیو، پتہ نہیں کی سݨݨ دے عادی ہو۔ آئیاں ترائے شاماں سادات اتے، ہر شام توں وکھری شام ہے۔ پہلی شام آئی وچ کربل دے، ݙتا وطن کوں چھوڑ امام ہے۔ ݙوجھی شام آئی وچ محمل دے، تھیا شام دا بلوہ عام ہے۔ تریجھی شام کوں شام وچ ونڄ پہنچی، جیکوں آہدن ملکہ شام ہے۔ زینب کے خیالوں میں یہ بات نہیں تھی، زہرا کے حسیں لال کی تدفین نہ ہوگی۔ تو دوستو، عالم اسلام دے عظیم ثنا خوان، جنہاں نوں میں ہر قدم تے دعا دینا، اس نوجوان نسل نوں اس نصیبو لال دے گاݨیاں توں ہٹا کے آمنہ دے لال دے گیت ڳاوݨ دا عادی بݨا ݙتا۔ ملک پاکستان دے عظیم ثنا خوان، عظیم نعت گو شاعر جناب قبلہ احمد علی حاکم صاحب، پاسبان مسلک اہل سنت، اللہ تعالیٰ انہاں دے علم، حلم اور زور قلم وچ لاتعداد برکت عطا فرماوے۔ میرے خیال ہے پہلی دفعہ اس سرزمین تے تشریف لے آئے نے تے ہک انج دا نعرہ سݨاؤ، پتہ چلے کہ تسی نبی دے نوکر دیوانے بݨ کے بیٹھے ہو۔ نعرہ تکبیر۔ نہیں، تہاݙے کول ذوق بلالی ہووے تے نعرہ تہاݙا مثالی ہووے۔ اچا کے بولو نعرہ تکبیر، دونوں ہاتھ بلند کر کے بولو نعرہ رسالت، بولو بولو نعرہ رسالت۔ خاموش رہنا، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، حیدری۔ مزہ نہیں آیا؟ علی دے در دے سوالی جیڑھے، مرد مومن موالی جیڑھے، ہتھ چا کے لاؤ نعرہ، سمجھ بندے وچوں حلالی جیڑھے۔ نعرہ حیدری، حیدری، نعرہ غوثیہ، صداقت مصطفیٰ، عظمت رضا مصطفیٰ۔ جناب قبلہ احمد علی حاکم صاحب۔